الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أرسله الله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون هو الذي أرسل إلى كافة للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم وإن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. ما عندكم ينفد وما عند الله باق ولنجزين الذين صبروا أجرهم بأحسن ما كانوا يعملون. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. ما عندکم ینفد، جو کچھ تمہارے پاس ہے ختم ہو جانے والا ہے. وما عند اللہ باق، اور جو کچھ اللہ کے پاس ہے وہی باقی رہنے والا ہے. وَلَنَجْزِيَنَّ الَّذِينَ صَبَرُوا أَجْرَهُمْ، اور تاکہ ہم
بہترین بدلہ دیں ان لوگوں کو جنہوں نے صبر کیا بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، ان کے اچھے اعمال کا جو وہ کرتے رہے ہیں۔ من عمل صالحا، جس کسی نے بھی کوئی نیک عمل کیا، من ذکر او انثى، چاہے وہ مرد ہو یا عورت، وَهُوَ مُؤْمِنٌ، شرط یہ ہے کہ وہ مومن ہو، تو فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، تو ہم اسے دیں گے زندگی انتہائی پاکیزہ زندگی، وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ، اور ہم انہیں بدلہ دیں گے ان کے اجر بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، ان کے ان اچھے اعمال کا جو وہ کرتے رہے ہیں۔